سي عورتون مري ويون. سي عورتون مري ويون. پنڇي پهاڙ وستيون، وڇڙيل سموريون سرتيون، واري وطن جي ساري، جن لڙڪ ٿي وهايا. ناراض ننڊ سان ٿي، جنگل مان خواب ڳولي، وهندڙ ندي جي ڪپ تي، سهڻا ها ڳوٺ ٺاهيا. پنڇي پهاڙ وستيون، وڇڙيل سموريون سرتيون، واري وطن جي ساري، جن لڙڪ ٿي وهايا. ناراض ننڊ سان ٿي، جنگل مان خواب ڳولي، وهندڙ ندي جي ڪپ تي، سهڻا ها ڳوٺ ٺاهيا. تازي شراب جا پڻ، ڪوسا ها مٽ اڪاريا. ساجن جي سڪ ۾ ڪيڏا، تن ڪانگ ها اڏاريا. جارن مٿان ٻريون ۽ ميڻ جي ڳري ويون، سي عورتون مري ويون، سي عورتون مري ويون. سي ئي وطن وفا جو، سي ئي اکين لئه آگم، ۽ وڻ انهن جون ڳالهيون، خود سان ڪري ٿيا پاڳل، ايڏيون حسين اعليٰ، بيمار لئه شفا ڄڻ، ڪاوڙ ۾ اک ڦيري، منظر کي ڪن گهايل. سي ئي وطن وفا جو، سي ئي اکين لئه آگم، ۽ وڻ انهن جون ڳالهيون، خود سان ڪري ٿيا پاڳل، ايڏيون حسين اعليٰ، بيمار لئه شفا ڄڻ، ڪاوڙ ۾ اک ڦيري، منظر کي ڪن گهايل، جوڀن ضرور تن جو، نلڪن کي ياد هوندو، جنهن جنهن ڏٺو انهن کي، سو شاد باد هوندو. جوڀن ضرور تن جو، نلڪن کي ياد هوندو، جنهن جنهن ڏٺو انهن کي، سو شاد باد هوندو، بادل پڇا ۾ تن جي، ساحل سڪن سدائين، تارا لهي انهن وٽ، راتيون ٽڪن سدائين، سڀ چنڊ جين اڱڻ تي، آيون اچي ٻري ويون، سي عورتون مري ويون، سي عورتون مري ويون. ساوا وڳا وڻن کي، خوشبو گلن کي هاء، ڌرتي جو قومي پرچم، سرسبز گاهه آهي، عورت اتي سرئيڪي، ويٺي ڪو گيت ڳائي، هن جي جنم جنم جو تو ۾ ئي ساهه آهي. ساوا وڳا وڻن کي، خوشبو گلن کي هاء، ڌرتي جو قومي پرچم، سر سبز گاهه آهي، عورت اتي سرئيڪي، ويٺي ڪو گيت ڳائي، هن جي جنم جنم جو تو ۾ ئي ساهه آهي، يادن ۾ تون ئي آهين، ايندين ڪڏهن تون شاعر، هن جي مشهور معني، هن جو ڀلوڙ ڀائر، اهڙيون صفا ڪي ٿوريون، ڌرتي مٿان ڄمن ٿيون، اهڙين لئه آسمان ۽ گهر جي گهٽي ٿي سڏڪي، سي عشق ۾ اڏي ۽ پوء اوچتو اچانڪ، ٽوڙي نماڻي دل جي ديوار ۽ دري ويون، سي عورتون مري ويون، سي عورتون مري ويون. اڄ هو زمين هيٺيان منهنجي قبر ۾ آهن، اخبار ۾ اچي ويون، ڏک جي خبر ۾ آهن، ٻاهر ته رات وانگيان روشن اندر ۾ آهن. اڄ هو زمين هيٺيان منهنجي قبر ۾ آهن، اخبار ۾ اچي ويون، ڏک جي خبر ۾ آهن، ٻاهر ته رات وانگيان روشن اندر ۾ آهن، تن جون دڙن سان ڳالهيون، ڳولي ڪجن به ڪهڙيون، ڇلڙن جيان هٿن ۾ ڀريل رومال جهڙيون. تن جون دڙن سان ڳالهيون، ڳولي ڪجن به ڪهڙيون، ڇلڙن جيان هٿن ۾ ڀريل رومال جهڙيون. قسمت انهن جي ڪاتب، شايد لکي نشي ۾. قسمت انهن جي ڪاتب، شايد لکي نشي ۾، آيون انبار بڻجي، ٿينديون ذري ذري ويون، پرتي گهڻو اسان کان، پو وقت جين سري ويون، سي عورتون مري ويون، سي عورتون مري ويون.